بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعہ 21 ذی الحج، 28 جون اور 13 آہڑ دی تاریخ۔ میں ممتاز طارق اڄ دی وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ تساں ساریاں کوں سب کنوں پہلے جمعے دی مبارکباد ہووے، کیونکہ جمعے کوں نا غریبیں دا حج آکھیا ڳئے۔ مبارکباد ہیں واسطے ݙیندا پیاں تہاکوں۔ اچھا، اڄ ہک ڳالھ ݙسیساں تہاکوں، ڳالھ وݙے کم دی ہے، ڳالھ اتنی قیمتی ہے کہ اے سنہری حروف لکھݨ دے برابر ہے۔ اور اے چیز تہاݙی زندگی کوں وی تبدیل کر سڳدی ہے۔ لائف چینجر ڳالھ ہے۔ اینکوں ڳنڈھ ٻدھ گھنسو، سرائیکی اچ آہدن ڳنڈھ ٻدھ گھنݨا ہے ایں ڳالھ کوں۔ مطلب ڳالھ ٻہوں قیمتی ہے، اینکوں سݨاہے اور سمجھݨ دی کوشش کراہے، انشاءاللہ تہاݙے واسطے فائدہ مند تھیسی۔ لیکن اوں کنے پہلے تہاکوں ہک ڳالھ ٻی سݨوینداں۔ خلیفہ ہارون الرشید دے زمانے دے وچ ہا بہلول۔ بہلول ہک درویش، مجذوب جیہاں آدمی ہا۔ اونکوں بادشاہ پیا آہدے، بہلول اڄ ونڄ بازار، اتھاں جیڑھے قصائی ٻیٹھن، گوشت دا کم کرن، انہیں دے وزن چیک کرݨ والے آلے، یعنی اساں سرائیکی اچ اتھاں ساݙے پاسے انہاں کوں وٹے سݙیندن۔ او ونڄ کے چیک کر، گھٹ ہوون جیندے وزن کرݨ والے آلات، انہیں کوں گرفتار کیتی آ، انہیں کوں ڈھکیسوں، جیندے پورے ہوون اونکوں چھوڑ ݙیویں۔ ہݨ بہلول ٹر پئے، بادشاہ دا حکم من کریں۔ بہلول بازار اچ ٹردا ٹردا ہک قصائی کولوں ڳئے۔ اوندے جیڑھے وزن کرݨ والے آلات ہن، انہاں کوں جیڑھلے چیک کیتے سی، او گھٹ ہن۔ بہلول پچھدا پئے، سݨا گودا، زندگی کیویں گزردی پئی ہے؟ اوں آکھیا، گودا چس کائنی، تنگ ہوں۔ میں اولاد جیڑھی ہے، ہوندی طرفوں بڑا پریشان ہاں۔ میں اتھاں ٹکا ٹکا کمینداں، ݙینہہ سارا دکان دے اتے محنت کرینداں، شام کوں گھر ول وینداں، او کوئی نہ کوئی ݙانگ میکوں ماری کھڑے ہوندن۔ کہیں نہ کہیں پاسوں دھاں ہی ضرور انہیں دی روزانہ آ ویندی ہے۔ میں اصلوں شرمسار ہاں، کیا کراں پتہ نہیں۔ بہلول اڳوں تے ٹر پئے۔ ہݨ بادشاہ دے حکم دے مطابق توں کرݨا گرفتار، کیونکہ اوندے وزن کرݨ والے جیڑھے آلات ہن، او گھٹ ہن۔ لیکن بہلول جیڑھے ویلے اوندیاں اے ڳالھیں سݨین، اڳوں تے ٹر پئے۔ اڳوں ڳئن، ٻیا قصائی ٻیٹھا، اوندے آلات چیک کیتے نے، اوندے اوزان ہی جیڑھے ہن، او گھٹ ہن۔ ولا اوں کنے وی بہلول اوہو سوال کیتے، سݨا گودا، زندگی کیویں پئی گزردی ہے؟ اوں آکھیا، گودا، کئی دفعہ سوچے میں خودکشی کراں، میݙے حالات خراب ہن، میکوں فلانا مسئلہ، میکوں فلانا مسئلہ، ایویں اڳوں تے ٹرݨ پوندا ہا۔ بہلول اونکوں آکھیا، ساکوں اجازت تھی ڳئی، اساں ویندے پیوں۔ بہلول وت اڳوں تے ٹر پئے۔ اڳوں ڳئن، تریجھا قصائی ٻیٹھا، اوندے جیڑھے ویلے آلات چیک کیتے نے، اوندے وزن کرݨ والے آلات ہن جیڑھے، او پورے ہن۔ بہلول پچھدا پئے، سݨا گودا، کیویں گزردی پئی اڄ کل؟ اوں آکھیا، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے، فٹ ہے ہر شے، میں مطمئن ہاں، کہیں پاسوں کوئی میکوں تکلیف کائنی، زندگی ݙاڈھی سوہݨی گزردی پئی ہے بہلول صاحب۔ اوندی اے ڳالھ سݨ کریں تے بہلول ٹر پئے۔ بازار دا دورہ ہی ختم چا کیتے سی، ولا بادشاہ کنے لنگھ ڳئے۔ بادشاہ پچھدا پئے، سݨا بہلول، کر آئیں کم جیڑھا میں ݙسیا؟ جی اسیں کر آئے ہاں۔ ساریاں دے اوزان پورے ہن کیا؟ بہلول آکھیا، کائنا سئیں، میں تریں آدمیاں کوں ملیاں، تریں دے وچوں ݙو دے گھٹ ہن، ہک آدمی دے اوزان پورے ہن۔ تے یارو، جیڑھے ݙو دے گھٹ ہن، انہیں کوں گرفتار کیوں نہ کر کے آیا؟ بادشاہ پچھے۔ اوں آکھیا، سئیں، انہیں کوں اللہ تبارک و تعالیٰ جیڑھا ہے، او سزا ݙیندا کھڑا ہا۔ ایں واسطے میں انہیں کوں گرفتار نہیں کیتا۔ میں انہیں دے اوزان جیڑھے ویلے گھٹ نوٹ کیتن، میں انہیں کوں انہیں دے زندگی دے حالات پچھن۔ او اتنی تنگ ہن، انہیں کوں اللہ تعالیٰ نے سزا پہلے کنوں ݙتی ہوئی ہئی، انہیں کوں مزید سزا ݙیوݨ دی ضرورت کائنا ہئی سی، میں انہیں کوں تہوں چھوڑ آیا۔ چیکنگ دے دوران جیڑھے بندے دے اوزان جیڑھے ہن پورے نکتھن، او کافی مطمئن ہی ہا، او ٹھیک ہی ہا۔ اتھوں میں اندازہ لائمی کہ اللہ دا قدرت دا جیڑھا خودکار نظام ہے نا جزا سزا دا، او ایکٹیویٹ ہے، او چلدا پئے، کوئی پرابلم نہیں۔ لہذا اساکوں خواہ مخواہ کیوں انہیں کوں گرفتار کرݨا، کیوں انہیں کوں ٻی سزا ݙیوݨی، جیڑھے ویلے اللہ تبارک و تعالیٰ دی ذات انہیں کوں اپݨے نظام دے تحت سزا ݙیندی پئی ہے۔ ہݨ اے ڳالھ ہی ہاوے وݙے کم دی، جے تساں سمجھو چا تاں۔ مطلب زندگی دے وچ ٹھیک کریسو یا غلط کریسو، ایں بھلیکھے دے وچ نہ رہائے کہ اساں بچے ودے ہوسوں، ساݙی چکر بازی دا، ساݙے فریب دا، ساݙے فراڈ دا کہیں کوں پتہ کائنی۔ پتہ ہر کہیں کوں ہوندے پیا، کوئی ڳالھ کائنی۔ اور قدرت خاص کر باخبر ہے، ہر چیز کنے علیم ہے، خبیر ہے، اوکوں ہر چیز دا پتہ ہے پیا۔ ولا او اپݨے اوں خودکار نظام دے تحت جزا سزا دا عمل ہی شروع کیتی کھڑا ہوندا ہے۔ جینکوں آ ویندی ہے سمجھ، او بندے دے پتر بݨ تے رہندن، جینکوں نہیں سمجھ آندی پچھے انہیں دی دھنتری جیڑھی ہے او چالو رہ ویندی ہے۔ ہݨ میں تہاکوں ݙسینداں او ڳالھ جیڑھی وݙے کم دی ڳالھ ہے۔ ڳالھ اے ہے کہ ہک بندہ ڳئے نائی کنوں حجامت بݨواوݨ۔ کرسی دے اتے ٻلہائے سی، تہاکوں پتہ ہوسی نائیں دی طبیعت ہوندی ہے کہ الیندن کھڑے، کوئی نہ کوئی ڳالھ کریندن کھڑے کم کار دے دوران۔ اوں نائی وی ڳالھ بات شروع کر ݙتی ہے۔ ہیں سئیں، تساں مسلمان ہو؟ اوں آکھیا، جی الحمدللہ میں مسلمان ہاں۔ نائی پیا آہدے، سئیں دنیا دے وچ ڈھیر سارے مذہب ہن، جنہیں مذاہب دے وچ خدا دی ذات دا وجود ہے جیڑھا او تسلیم کیتا ویندے، منیا ویندے۔ ٻہوں لوگ منیندن کہ اللہ ہے پیا، لیکن سئیں میں نہیں منیندا اللہ ہے۔ او بندہ چونک ڳئے جیڑھا حجامت بݨویندا ٻیٹھا، اوں آکھیا، یار توں اللہ کوں کیوں نہیں منیندا؟ اوں آکھیا، سئیں میں ݙٹھے بندیاں کوں ہزاراں مسائل ہن، کہیں دی جتی کائنی، کہیں دا کپڑا کائنی، کہیں دے گھر داݨے کائنی، کہیں دی ٻہݨ دی جاہ کائنی، کوئی کتھاں ذلیل تھیندا ودے، کوئی کتھاں ذلیل تھیندا ودے۔ میں سمجھینداں کہ اگر اللہ دی ذات دا وجود ہووے ہا تاں لوکیں کوئی مسائل نہ ہوون ہا۔ ہݨ اتھوں او ڳالھ، او دلیل شروع تھیندی پئی ہے جیڑھی تہاݙے دل کوں لڳسی۔ او مسلمان جیڑھا حجامت بݨویندا پیا، اوں آکھیا، ادا توں جے اللہ کوں نویں منیندا تاں میں تساں نائیں کوں نویں منیندا، میں تہاݙا قائل کائنی۔ نائی پیا آہدے، سئیں میں تہاݙے سامݨے کھڑا، حجامت ہی بݨیندا کھڑا، میݙے وجود دا انکار تساں کیویں کر سڳدو؟ ایویں ٻئے ہی بے شمار نائی ٻیٹھن تے ڄلو، میں تہاکوں ݙکھا سڳداں۔ اوں بندے دکان دے سامݨے ٹپدے ہوئے ہک بھوش جیہاں آدمی سمجھ گھنو، نہ جیندی ݙاڑھی بݨی ہوئی، نہ مچھاں بݨیاں ہویاں، نہ وال بݨیا ہوئے، ایویں میلا کچیلا۔ او دکان دے اڳوں ٹپے، اوں آکھے نائی کوں، اے ݙیکھ بندے کوں۔ اچھا، ٻیٹھے تے ہن شہر دے وچ، تھوڑی دیر دے بعد ٻیا ولا اوہو جیہاں بندہ ٹپے۔ اوں آکھیا، ایں بندے کوں ݙیکھ۔ اگر دنیا دے اتے نائی ہوون ہا تے اے بندے ایں کیوں ودے ہوون ہا؟ اے تے جڑے بݨے ودے ہوون ہا، انہاں دی حجامت بݨی ہوئی ہووے ہا، وال سیٹ ہوون ہا، مچھاں ݙاڑھی سیٹ ہوون ہا۔ نائی پیا آہدے، سئیں اے تے کوئی ڳالھ نہ تھئی، اے بندے اساں کنوں اندے کائنی، جے آون تاں اساں انہاں کوں جوڑ بݨا چھوڑوں۔ جیڑھا ہݨ نہیں آندا، اساں اوندے ذمہ وار تاں کائنی سے۔ اوں آکھیا، ہا، اتھائیں کھڑ ونڄ ہݨ۔ ڳالھ ہے، خدا دی ذات ہی تیں نائی آلی کار ہے پئی۔ جیڑھے بندے اللہ دا حکم، اللہ دا آکھیا ہویا من کرائیں اللہ دے در تے ویندن، اللہ انہیں کوں سنوار چھوڑیندے، بݨا چھوڑیندے، انہیں دے مسئلے مسائل ہی ختم کر چھوڑیندے۔ تے جیڑھا بندہ ایویں بھوش بݨیا ودا ہووے، نائی دی دکان تے نہ ونڄے، او آکھے میݙی ݙاڑھی وی خراب نہ ہووے، جڑی بݨی ہوئی ہووے، زلفاں وی بݨیاں ہویاں ہوون، ایں تے کائنی تھی سڳدا۔ اللہ دے در دے اتے جے ویسو نہ، اوندے نال رجوع ہی نہ کریسو، اونکوں منیسو ہی نہ، ونڄ کرائیں اوں کنے کوئی مدد، امداد یا ٹھیک تھیوݨ حالات دا منگسو نہ، او کیویں کریسی تہاݙے حالات ٹھیک؟ گودا ایہا ڳالھ سݨݨ نائی دا وات پٹیج ڳئے۔ اوں آکھیا، جوان، اے ڳالھ کینجھی کر ݙتی ہے؟ ڳالھ تیندی صحیح ہے۔ بھئی، ہک بندہ بھوش بݨیا ودے، اوندے سسٹم سارا خراب تھیا ودے، نائی وی ہن پئے، او اندا نہیں نائی دی دکان دے اتے، او خیال نہیں ݙیندا، او اپݨے وال شال بݨواوݨ دا سوچیندا نہیں۔ او کیویں سوہݨا سلجھا ہویا یا صاف ستھرا بݨ ونڄے۔ تے ایویں جے آہدن نا، اللہ ہے پیا، ونڄن اللہ دے در تے۔ جیڑھا بندہ اللہ دے در تے ویسی نا، اوندے حالات کتھوں ٹھیک تھیسن؟ نائی اتھائیں ہوں مسلمان دے سامݨے توبہ کڈھی ہے، اپݨی غلطی دا اعتراف کیتس۔ اوں آکھیا، یار، اللہ دی ذات ہے پئی، میں بھلیا ودا ہمی۔ کجھ چیزاں ایسیاں ہوندن جنہیں کوں تساں سوچیندے پئے ہوندو جیڑھے زاویے نال نا، اوندا اوہ ہک زاویہ نہیں ہوندا، اوندے ڈھیر سارے زاویے ہوندن۔ اساں ہک اینگل کوں، ݙو اینگل کوں ݙیکھ کرائیں تے اپݨی رائے قائم کر ٻاہندوں۔ اے ایویں ہے، اے ایویں کائنی، لیکن ایں ہوندا کائنی۔ جیلے تساں اونکوں کہیں ٻئے اینگل نال، کہیں ٻئے زاویے نال ݙیکھسو، سوچیسو، تہاکوں سارا کجھ سمجھ آ ویسی۔ میں دعا منگداں کہ اللہ تبارک و تعالیٰ ساکوں اپݨے در تے رجوع کرݨ، اپݨے نال رابطہ کرݨ دی توفیق ݙیوے۔ تے اساں اپݨے مسائل حل کراوݨ واسطے اے ٻے او ٻے دے پیریں تے نہ ودے ڈھاؤں، او ٻے در نہ ودے کھڑکاؤں، او ٻے در نہ ودے کھڑکاؤں۔ ساکوں اللہ اپݨے در تے آوݨ دی توفیق ݙیوے۔ اساکوں اللہ تبارک و تعالیٰ ہمت ݙیوے کہ اساں ہوندی ذات دا آسرا کر کرائیں اپݨا سارا کجھ ٹھیک کر گھنوں۔ اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ اوں راہ تے چلاوے جیڑھے راہ تے چل کرائیں اللہ دے انعامات نازل تھین لوکیں دے اتے۔ اوں راہ کنے ساکوں بچاوے جیڑھے راہ دے اتے چل کرائیں اوندا غضب نازل تھیندے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔